يا باشمهندسين، النهاردة هنحل مع بعض two examples للديزاين of tension member في التراس. زي ما شايفين في المثال ده عندي for the shown truss. okay، عايزك تصمم لي ال tension member number one و number two و number three. Okay, number one, the bottom chord, number two, diagonal, and number three, part diagonal. The truss frame is about on the two columns, and then on the one, two, three, four, five, six, seven, 14 bays, could it be 3 meters? Okay, our panel length, 3 meters. The total member, the 3 meters. Tool and member 2, 3.6 meter diagonal. Tool member 3, 3.4 meters. And we deal with the force. Why like the case 1 or the case 2? We also deal with the small. So connection, يعني member 1, welded connection. Case 2. Member 2, bolted connection. مستخدم M16 bolts و gusset plate 10 mm. زي ما شفنا في المحاضرة بتاع design of tension member في 4 requirements. Our requirement force و stress condition. The design force. بعد رجيب ال area required. إنه بقسم ال design force على allowable tension stress. مضروب في 1.2 لو case 2. وبقسمه على 0.85 لو bolted connection و 0.85 لو unsymmetric section. بطلع area required، بدخل على الجدول بجيب بختار الزاوية. Second requirement construction condition لو welded minimum 45 لو bolted 35 times 1.1. من الكونديشن ده بجيب زاوية رقم 2. بعدين deflection condition ال length على ال depth أو ال L على A أقل من 60. بمعلومية ال L هقدر أجيب A minimum وأقدر أجيب زاوية رقم 3. وآخر check slenderness ratio هجيب ال LB in وال LB out وأقسمه على RX وال RY أو ال RU وال RV. لازم يبقى أقل من 300. برضو من ال check ده هجيب زاوية وهختار the biggest angle في الأربعة دول. تعال نطبق أو نشوف الـ steps of design. زي ما اتفقنا، أول حاجة لازم أعرف الـ input data. لازم أعمل defining الـ design force. الـ design force ده جاي من case 1 or 2. Member length، الـ buckling length، الـ LB in والـ LB out. Member section profile عشان أعرف single angle, double angle, star shape عشان أجيب من ال RX وال RY وال RU وال RV وأعرف ده symmetric وال unsymmetric section ولو bolted أو welded connection. مهم أوي إنه نحدد ال input data ده، لأنه المسألة كلها تتبني عن ال input data. لو ال input data غلط يبقى كل اللي بعد كده غلط. جبت ال input data، هدخل أعمل four checks، أختار زاوية. once اخترت زاوية لازم أتأكد إن ال F actual أقل من ال F allowable. لو unsymmetric هحسب ال area effective net، وآخر حاجة أشيك تاني على deflection و slenderness. طيب أول member هنعمل له design member number one اللي هو هنا the lower chord. يبقى two angles back to back وانا قايل لك ان هو welded وعليه design force 30 ton case 2. يبقى ال data عندي ال length طول ال member 3 متر او 300 سنتي، ال force plus 30 ton tension case 2.
cross section required. عندي المعادلة دي، هنشوف بقى المقام ايه اللي هيقع. FT لأنه حديد 37 1.4، هل ده bolted مش bolted، welded فهشيل. symmetric ولا unsymmetric section، الدبل angle لو القصد بيت في النص هنا كده يبقى unsymmetric section. طيب زي ما اتفقنا انه ال area required تبقى design force على FT، ده welded connection فبشيل الشرط بتاع ال 0.85، والقطاع ده برضو symmetric فهشيل ال 0.85، بس ده case 2 فهيبقى بزود ال 1.2. اوكي لو كيس 2 يبقى بضرب الـ yield stress او الـ allowable tension stress في الـ 1.2، يبقى عندي الـ design force 30 على 1.4 في 1.2 هيديني الـ area اللي محتاجها 17.9 سنتيمتر سكويرد. الـ area دي الـ 2 angles. اوكي construction requirement بيقول لي انه minimum welded angle 45 و 45 و 5، والdeflection requirement ال على ايه اقل من 60، يبقى ال area minimum ال على 60، طول ال member 300 سنتي، فيبقى 5 سنتي. فمن هنا يبقى ال minimum angle هتبقى 50 في 50 في 5. التشيك الأخير اللي هو بتاع السلندرنس ريشيو. طيب عشان أجيب السلندرنس ريشيو لازم أول حاجة هحسبها ال buckling in plane و out of plane. ال in plane اتفقنا إن هي المسافة between ال joints. أوكي هتبقى 300 سنتي. الـ out of plane لـ member 1 أو للـ bottom chord هيبقى المسافة between الـ longitudinal bracing. فعندي longitudinal bracing في أول الـ member، آخر الـ member هنا ما عنديش longitudinal bracing، فهكمل لغاية ما أوصل للـ longitudinal bracing. فيبقى الـ out of plane distance أو length المسافة between الـ longitudinal bracing ده والـ longitudinal bracing التاني هتبقى 2 في 3 أو 2 في 300، اللي هي بتساوي 600 سنتي. ليه؟ لأن الـ longitudinal bracing هو اللي بيمسك لي الممبر القطاع ده من إنه يحصل له in و out buckling، in و out من الـ pitch اللي هو out of plane buckling. طيب بعمل إيه بالـ buckling length ده؟ أدخل في slenderness ratio. أوكي أنا عارف إنه لامدا ان في الدبل انجل هيبقى ال بي ان على ار اكس، واللامدا اوت هيبقى ال بي اوت على ار واي. الكود بيقول لي انه الماكسيمم الاوبل سلندرنس ريشيو للتنشن ممبر بيساوي 300. فبمعلومية ال بي ان والماكسيمم ريشيو هقدر اجيب الار اكس. هنقرب الـ Rx للـ double angle هتبقى 0.3a، أعوض هتبقى الـ a لازم تبقى أكبر من 3.3 سنتيمتر. الـ Ry هعمل فيها نفس الحركة، الـ Ry بتساوي 0.45a، فـ a أقل a هتبقى 4.44. بالتالي عندي الـ area minimum deflection 5، الـ area minimum slenderness 4.44، والـ minimum welded angle 45 45، يبقى المينيمم هو اللي هيحكمني 5 سنتيمتر. ده due to construction with deflection with slenderness. من stress عندي ال area. ال area يا إما هدخل في الجدول بتاع single angle أو الجدول بتاع double angle. في الحالة دي أنا دخلت في الجدول بتاع single angle، فلازم أقسم الـ total area على 2 تبقى 8.95. أول area تقابلني
بتساوي 8.95 أو أكبر، هي الزاوية 70 في 70 في 7، الأريا بتاعتها 9.4. يبقى كده أنا اخترت الزاوية 70 في 70 في 7، أوكي. ونخلي بالنا إن 70 في 70 في 7 يبقى الـ A بتساوي 7، أكبر من الـ 5، أكبر من الـ 4.4، وأكبر من الـ 4.5. يبقى الزاوية 70 في 70 محققة لي المينيمم ويلدد أنجل، المينيمم ديفليكشن، والمينيمم سلندرنس. بجيب الأريا بتاع 2 أنجلز، يا إما بضرب في 2، أو بدخل الجدول بتاع الـ 2 أنجلز باك تو باك، بجيب منه الـ A والـ RX والـ RY بمعلومية تخانة الـ Gusset Plate. جبت الزاوية أو القطاع اللي هو الزاويتين، لازم أعمل الديزاين تشيك. إيه الديزاين تشيك؟ إن الـ F actual لازم يبقى أقل من الـ allowable stress. الـ allowable stress اللي هو الـ FT، الـ actual تبقى small f، الـ allowable بيبقى دايما مرموز له بالـ capital F. الممبر ده الـ force اللي جاي له من case 2، فبضرب الـ allowable stress اللي هو 1.4 في 1.2، فيبقى الـ allowable 1.68. الـ F actual هتساوي الـ force على الـ actual area. الـ actual area اللي هي 2 في 9.4 أو الـ 18.8، okay. دي الـ area بتاعت القطاع اللي أنا اخترته. ألاقي إن الـ stress بتساوي 1.6، أقل من 1.68 يبقى safe. مش محتاج أعمل التشيك ده، لأن الزاوية اللي اخترتها أكبر من المينيموم ديفليكشن والسلندرنس. بس لو عملت الديفليكشن تشيك 300 على 7 هيساوي 42.9، أقل من 60، والسلندرنس ريشيو هيبقى برضو أقل من 300. يبقى كده القطاع بتاعي سيء ستريس، ديفليكشن، كونستراكشن، وسلندرنس. طيب تعالوا نحل member number 2. member number 2 بقول لك انه ده ما قلت لك، بس الدياجونال دايما بنبدا الديزاين بشوف لو ينفع يبقى single angle. اوكي، احنا اتفقنا في التراس البوتوم كورد بيبقى double angle back to back، التوب كورد بيبقى double angle back to back، الدياجونال والفيرتيكال بيبقى single angle، والممبر اللي عند اللونجيتيودن بريسنج بيبقى ستار شيب. فهنا عند الدياجونال هعتبره سنجل انجل، بولتد كونكشن كيس 1، والتنشن فورس عليه 7 طن. طوله قد ايه؟ 3.6 meters. كروس سكشن ريكوايرد هعوض في المعادله، ديزاين فورس اف تي حديد 37 هيبقى 1.4. bolted yes عندي، symmetric قطاع ده single angle، هل symmetric ولا unsymmetric؟ لا ده unsymmetric، لأن يعني السنترويد بتاع الانجل مش منطبق على السنترويد بتاع الجسد بليت. تدخل معايا 0.85. انا قايل لك انه الديزاين فورس يساوي 7 طن، 7 طن كيس 1 يعني dead ولايف only. يبقى الستريس الالاوبل هيبقى الـ FT لوحده. لو عوضت في المعادلة 7 طن على 1.4 على 0.85 على 0.85، أول 0.85 bolted، تاني 0.85 لأنها unsymmetric، هتديني minimum area required 6.92 سنتيمتر. اوكي، طيب التشيك اللي بعديه construction، ده bolted connection، اوكي. طيب الاريا مينيمم 3 فاي في 1.1، فاي اللي هي قطر المسمار بالسنتيمتر، اللي عندي 5.28 سنتيمتر. بعدين لازم اعمل تشيك على الديفليكشن، اوكي. يبقى الاريا A مينيمم ديفليكشن هيساوي L على L على A، لازم يبقى اقل من 60. لو جبت الـ A هنا يبقى الـ A لازم تبقى أكبر من L على 60.
طول الممبر ده 360 سنتي على 60 يبقى 6 سنتي. آخر رابع أو رابع تشيك بعمله اللي هو خليكم معايا دي بس. Member 2 زي ما اتفقنا عشان أجيب ال buckling length ال in وال out. ال buckling length ال in دايما هو ال distance between two joints أو طول ال member وهي 360 سنتي. ال LB out بشوف ال top وال bottom أو ال two ends بتاع ال member دول braced ولا unbraced. ال top braced لأنه فوق هنا عندي purpose فبما منعادي الحركة بتاعت التوب توب جوينت. طب البوتوم جوينت دي موجودة عندي longitudinal brace يبقى النقطة دي braced part يبقى فوق braced والبوتوم braced يبقى ال out of plane buckling هو بيساوي 360 سنتي برضه. السنجل انجل زي ما اتفقنا اللامدا بتساوي ال LB max على ال RV اوكي وده لازم يقل عن ما يزيدش عن 300. بقدر اجيب ال RV وال RV بنقربها ل 0.2A فال A لازم تبقى اكبر من 6 سم. يبقى عندي لو minimum voltage 5.2A deflection limit 6 والslenderness 6 والarea بدخل على الجدول هلاقي انه الزاوية 60 في 60 في 6 الاريا بتاعتها 6.91 قل ب 0.01 سنتيمتر سكوير فباخد الاكبر منها اللي هي 65 في 65 في 7 والاريا بتساوي 8.7 سنتيمتر سكوير وطول رجل الزاوية 6.5 سنتي اللي هو اكبر من الستة الديفلكشن 6 السلندرنس وال 5.28 البولت يبقى الزاوية 65 في 65 موفية للأربع شروط. عشان الأنجل دي unsymmetric فلازم أحسب الإفكتيف أريا بتاعتي وأعوض في المعادلة دي عشان أجيب الإفكتيف أريا. الإفكتيف أريا تعتمد عن الـ A1 اللي هي الـ connected area والـ A2 اللي هي unconnected area. A1 خلي بالكم من دي bolted connection هتبقى الـ A minus قطر أو الـ diameter بتاع فتحة المسمار في التخانة هتبقى 6.5 minus مسمار 16 ملي 1.6 plus 0.2 في 0.7 اللي هي تخانة الزاوية. Area 2 هتبقى الأريا من البقية اللي هي A minus T في T 6.5 minus 0.7 في 0.7 4.06. Quick check أتأكد إنه الأريا 1 زائد الأريا 2 لأن دي فيها net شايل منها جزء بتاع المسمار لازم تبقى أقل من الأريا جروس بتاعت الزاوية الواحدة. طيب ببتدي أحسب الأريا نت إفكتيف اللي هي بعوض في القانون ده A1 زي ما حسبناها 3.29 A2 4.06 في الريدكشن فاكتور هيبقى عندي 6.17 وتشيك سريع انه ال area net effective لازم تبقى اقل من ال area gross. كده حددت ال area net effective اوكي اقدر اعمل ال design check. design check بيقول ان ال f actual اقل من ال f allowable case 1 فهيبقى 1.4 هقسم الفورس على الاريا نت افكتيف هيديني ستريس اقارنه بال 1.4 اقل منها يطلع سيف. زي ما قلت مش شرط اعمل الديفليكشن تشيك ده لانه اوريدي الزاويه 65 65 كانت مسيفه من الديفليكشن تشيك. كده عملنا الديزاين
بتاع member 1 و member 2 هسيب document بتاع الديزاين بتاع member 3.